على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه آمنت بالله صدق العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحابه وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلى الله عليه وسلم میرے عیبت تھے فرشتے سب تیری اس شان پر میرے عیبت تھے فرشتے سب تیری اس شان پر دونوں جہاں فدا تیرے جھجبوئے ایمان پر وہ سجدہ کے جس سے کانپ جاتی تھی روئے زمین وہ سجدہ کے جس سے کانپ جاتی تھی روئے زمین اسی سجدے کو ترستے ہے میرا وہ منبر امامت ہے تجھ سے اور امامت کی آبرو ہے تجھ سے یا حسین امامت ہے تجھ سے اور امامت کی آبرو تجھ سے یا حسین امامت آج بھی ناز کرتی ہے تم پہ یا حسین بے شک امامت آج بھی ناز کرتی ہے تم پہ یا حسین برادران اسلام علماء کرام سادات کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ آن مجھے علم میں کہ اجی تری وائز ان محرم کی تری تاریخ امام حسین کی ذکر میں آئین نے ہم لکھائیں کالبہ امام حسین عالی مقام شہداء کربلا کی نسبت سے انہی کے دنیا میں تشریف نہیں آیا ان جا چند معروضات حضور جی جو زندگی کے چند معروضات آنے سامنے پیش کیا ہوا انشاءاللہ العظیم پوری روشنی خلفائے راشدین مطلب اجازہ سے امام حسن کی زندگی میں تھی یعنی صحابی سگورے جچن معروضات پر اسمات فرمائی دا سکتے الحمدللہ آج علم میں ہوں کہ آن مجھو آقا تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کی ساتھ جو پروانے میں ہی ارد گرد گیا ان کی کہتا صحابی یعنی صحابی جو افضل مقام ہے ان کی بجارہ صحابی کی بجارہ مشہور نام یعنی سنو تا امیر معاویہ یہ پر صحابی رسول ہے یعنی کاتب وحی ہے امیر معاویہ کی کاتب وحی ہے قرآن کو نزول تھی تو وہ کرے قرآن کی آیت لکھتا ہو عثمان غنی پر قرآن کی آیت انو جے میں صحابی کی صرف ملے ہوئے
अने हुजूर जा जेकी पर सहाबी आई इन्हीं के बारे में कदे उफ न कयो सहाबी संगी बड़ो बड़ो सहाबी के लिए न जो अल्हम्दुलिल्लाह जरे अभी के मुआविया जी मां गाल सुयूं आई ऐं सोटा इन्हीं जी गाल आई चंद मारूज़ात इन्हीं जा पर समाप्त फरमायूं कि अमीर मुआविया उस शख्सियत आई इन्हीं जो आखिरी वक्त आयो तो मूंखे के अगर करे ने देता कि आम जॾहिं कि दुनिया जे वीचारा बिना दुनिया में जाने जो लाडाणो थिए तो हुजूर जा आम बाल मुबारक रखिया अने अमुक नाख़ुस मुबारक ही हुजूर जा ई मुझे सीने ते रखी अने मुझे मदफन करी दिया ये है नी बड़ो इश्क है मोहब्बत है पर हणे इनजो फर्जन इनजो पुत्र ई जजी अल्लाह की शान है कि नेक जी करे बदबख्त अने बदबख्त जी करे नेक पैदा करे ये अल्लाह की शान है उनकी बख्शिश कि नेके जे करे एड़ा बदबख्त होए बदबख्त जी करे नेक पैदा थी वरी जजी जो पुत्र ई नेक इन पुठिया सजी दुनिया पई वई कि तू अमीरुल मोमिनीन बन इन जे के अमीरुल मोमिनीन बने के लायक मुझो पे जजी न हो पर आम इन सीट मथे किथे विया हकीकत में इन सीट जा खुदा इमाम हुसैन इमाम हसन अने जैनुल आबिदीन असल में याददारी आम नबी हुसैन सीट मथे अने ये हमेशा पंहिंजे घर में अल्लाह की इबादत अने बंदगी कंदो ये वरी नेक थियो हाँ हुजूर चवंदा कि मुंहिंजे बाद जेको पुठिया खुलफाए राशिदीन जो जेको दौर हो निकिरी वरे वरी इनजी मिजारा इमाम हसन जी 6 महीने की खिलाफत ये बड़ा थी आन मुझो आका ताजदार अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम पंहिंजी हयातुल जिंदगी में पहलो खलीफो पसंद कियो ये अबू बकर सिद्दीक इस्लाम जा पहला खलीफा अने अमीरुल मोमिनीन इनकी मिजारा हजरत उमर उस्मान गनी हजरत अली इन्हीं की खिलाफत ये को हले गया इनकी मिजारा है अने अल्लाह तबारक व तआला चे कि मूंखे जो ईमान खपे तो न ई इन्हीं जहिड़ो जो साबिक़ जो ईमान हो न इन्हीं थी वधारे ईमान खपे न इन्हीं थी घटि इन्हीं थी ऊंचो न इन्हीं थी वधारे न इन्हीं जो ईमान कहिड़ो अबू बकर सिद्दीक आने इल्म में आया सिद्दीक अकबर गारे यारे मुस्तफा जी बारी में हजरत उमर अमीरुल मोमिनीन ऐलान करिए था अलल ऐलान मुकी पिंडी जिंदगी के तमाम मुझी जिंदगी जो तमाम ने क्यों अबू बकर सिद्दीक के ले गया उमर अलल ऐलान क्यों कि ई मुझे हिकड़ी नेकी दिए आम मुझी जिंदगी जो तमाम नेकियों दिया आम ने अबू बकर साटो बाटो करे छड़ी जेके कच्ची में बात होता साटो बाटो साटो करी उमर कहता कि असी बदला छड़ी नेकी ये उमर की अबू बकर सिद्दीक जी जिंदगी दुनिया के सामने ये नेकी के ज़ाहिर करी ई नेकी कई हिजरत की रात वाली नेकी जो को आन मुझो आका चेता कि अबू बकर सिद्दीक जी हिकड़ी नेकी उमर जूं जो को तारे बराबर नेकियों तराजू में विजी में अचे अने जो वजन करे में अचे तो उमर जूं तारे बराबर नेकियों अबू बकर सिद्दीक जी हिकड़ी नेकी जो वजन न खणी सके सुभान अल्लाह तारे बराबर नेकी उमर जो साटो बाटो थिए न तो मेरो के ई थिए रात की 3 तकरीब तो बोरी खासी में पहली ने तई ने तई में ही समझिया सिपा साटा बाटा थिए ता तले तो पाए के मौलाना रशीद जेड़े जी नेकी जटे के नी ने नी पांच दे दी साटो बाटो करा के એટલે नेकी जो साटो बाटो न तो थी तो उमर की अबू बकर
صدیق جو نیکی دنیا کے وضائیں ہے کہ ہجرت کی رات جو غار میں ابو بکر صدیق جو حضور کے ساتھ رہا ہوا ای نیکی ہکڑی بھئی نیکی ہوتا گھڑے ابو بکر صدیق جو ہے پر ای اتری نیکی افضل ہے عمر جمانے کے دیکھا رہے یعنی صدیق اکبر وہ شخصیت ہے صدیق اکبر وہ شخصیت ہے حضرت علی مولا کائنات رضی اللہ تعالی عنہ یوباہی صدیق اکبر ذکر ہے حضرت علی مولا کائنات کی صدیق اکبر نیرے علی خلیدہ مشکرائیں دا حضرت علی جیدہ کے صدیق اکبر اجا ان کے دسینے خلوتا ان کی وضعی کرو ہے برابر لگا تو کہ ایڈی کو گال نے حضرت علی مولا کائنات نبی سائن کی زبان میں جو سوئے ہو کہ ابو بکر صدیق قیامت جوڑی پل شرات منان دو ان پل شرات متا اوج گزر جا جی کہ حضرت علی رضا دیدہ امام حسن حسین جو والد ابا علی جی کے رضا دیدہ معیشر جوڑی اے صدیق اکبر او پل شرات متا گزری بیندہ جی کہ علی کی رضا ہوندی حضرت علی مولا کائنات رضی اللہ تعالی عنہ صدیق اکبر جو ان بول متی خلیدہ مشکرائیں دا صدیق اکبر کہتا حضرت علی ہمیں تا آنکے پر کھلائی ہمیں تا آنکے پر کھلاوی نائی رضا دیندہ وہ ویندہ حضرت علی مولا کائنات کہتا کہ صدیق اکبر اتری لام نہ تو کلام کی خلی اتری لائی کہ اے صدیق اکبر تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم یہ ممکن جو کہ حضرت علی پر شرات متا ان کی رجا دیج جی دل میں صدیق اکبر کی محبت ہوئے پر شرات متا ان کی رجا دیج جی دل میں محبت صدیق اکبر ہوئے او صدیق اکبر مسجد نبوی جی مجارا حضور کی بخار جی دو آن موچو آقا رضا لنو مسلم تھے اوپیو نماز پڑھائیو صدیق اکبر نماز پڑھائیو تو تریٹی تھی بیائی مسلسل صحابن سگورا حضور کی نائیں گے جو حضور صحابین کی نائیں گے حضری آئیسا میں جانی جو کو انہی کی کھڑکی ہے جنت البقی ریاض الزنہ جنت جی کیاری زمین جنت جو ٹکڑو علمی نماز پڑھے دا صحابی سگورا حضور جرا کی پڑھ تو ہٹائے انہیں نیرے ہوں آن مجھو آقا آئین نور الحمدللہ بھٹائی گھٹ رحمت اللہ علیہ جیندہ کہ چند جوائیں سچ جو مٹھو نوائیں کڑی اوپرے دھور رو ماں تو کڑے اوپرے دچ تو جی موہ میں پرے مچ پدم مجھے پریے جی پیر بیٹائی جیتا چند ماں تو بھی گال بدائیاں جی مٹھو نمانی جی مٹھو لگ دو ماں ڈاڈو ٹک تھی مون بیٹائی جیتا کہ ماڑوے کی جپان چوندہ سی سچو تو ماڑو کاوڑ جی ویندہ کہ ریسا جی پوندہ نے ریسا جی پیا تو پچھڑ سبئی تھی دا بند جی آسان جا مولوی سگورا اڑے آواز کے چئی چھڑیے پچھڑ منے تھی ونے بند وہ ماڑو کاوڑ جی ملے بٹائی کے دا چند موتوں کی گال بدائیاں گال ہے سچی پر تو کاوڑ جی مون مٹھے نبائی چند چنائیں سچ جو مٹھو نبائی کڑے اوپرے تھور رو ماں تو کڑے اوپرے گچ چندر کڑے کے ننڈو کڑے کے وڈو یہ ود گٹ پہ تھی ود گٹ تھیوں چندر اے بائی ود کڑے گھٹ پر چندر مجھے نبی سائن کی نسل وہ پر نور تو پر نور چندر آئے نور الحمدللہ نبی سائن پر نور پر چندر حضور کے صدقے بنیون یہ پانی کی دھار پانی کی مجانی نکری والی بجلی پر نور یہ ایت سبھی تارا نور سبھی بنیاد نور مجا چند تو آئیے نور سونو سٹھو خوبصورت تو آئیے خوبصورت ان میں آپ کو نان کر دو
پر چندر یہ نہ چوندو کہ تو جو منہ مجھے آقا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کڈے نہیں تو کڈے ود کڈے گھٹ وہ تو جو منہ چمکے تو نا چندر ان تھی ودارے مجھے نبی سائیں جا پگیں جا تلوا چمکدا تو جی منہ تھی ودارے تو کڈے ود کڈے گھٹ مجھے نبی سائیں نہ ود نہ گھٹ ماں چیئے چمکیو نہ منہ پہ چمکیو وہ بٹائی دیتا چند تو جی جات پاریاں نہ پریتے مجھ اچھو تو رات چند تو جی جات پاریاں نہ پریتے مجھ اچھو تو رات مجھو سجن صدائیں سوند بٹائی دیتا کہ چندر ڈس تو ہیور چمکیں تو صبح جو تو جی چمک ختم سجے نکریو نہ ہے تو لکے نہ ہے آئیں بدھائیو آبا کہ چندر کوئی دیئے جو ڈٹے مانا یہ جو لگا سی دیئے جو چندر ڈٹو نہ ہے ڈسوں تو رات جو ڈسوں دیئے جو چندر کی روشنائی ختم پر چندر مجھے نبی سائیں کی ڈس سب کا عقیمت پہلے آدم کی پیسانی میں چمکے وہ نوح کی پیسانی میں وہ نبیین میں صحابن میں ولیین میں سیدے میں چندر ہی چمک تو اچھی تو مڑی کا عقمت دی قیامت جو سبئی کا پہلے چمک وہ تیری پر چمک تو جی چمک ختم اچھا نبی سائیں جب ڈٹھون تو بچیرے نبی میں نور پھیلانا تو صحابی کی یہ دیو کی رکھی حضور اچھی گیا بچیرے نبی میں تاج دار انبیاء یہ اچھی گیا ادھر بڑے یہ جو نمازی حالت میں ہوا نا حضرے آئے ثانیہ منی رکھ پھر بڑے صحابی نے ابو بکر صدیق کی عید حضور نے اجیندہ حضور تھوڑا مشکورا حضور عائشہ میں جانی تھوڑا مشکورا ابو بکر صدیق کی عید حضور اجیندہ کہ ابو بکر صدیق مسلو چھڑے ہنے ای حضور کے صحابی ای مومن انہیں اچھو مسلمان چوندو ہوئے کہ حضور جو خیال اچھی نماز ٹوٹی پہ اللہ اکبر سبحان یہ مسلمان ہے یہ گستاخ رسول ہے جاہلو حضور جی بارے میں گستاخی نہ کرو ہنے تو معاف کڈیں تا کہ اللہ اترو ڈنے حضور جی اترو نہ ڈنے یہ آنے مجھے بس کی گال نہ اللہ تعالیٰ آتائینا کل پہنچا حضور کی کوشش کرے انڈیپیٹڈ کرے اچھا ابو بکر صدیق مسلو چلی رہنو صحابی نماز کی حالت میں حضور کی نہیں لیتا آنے مجھو آقا جیندہ کہ ابو بکر صدیق نماز پڑھائیو انہی کی نماز نہ ٹوٹے اجے مسلمان کی نماز ٹوٹی پڑھوئی ہوئے تی حضور سے عشق نے محبت کیڑی دیسو یہ نہیں جو ایمان الحمدللہ جن کی صداقت جو بیان صدیق سچا جن جو بیان اللہ قرآن کی مجارہ کرے تو یہ ابو بکر صدیق کئی غار یار مصطفیٰ جن کی عمر زمانے کی بتائیوں کہ نہیں کہ ابو بکر صدیق کیا جا ابو بکر صدیق نے کیا آن مجھو آقا تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم حسن حسین کے کھڑی کھمبے متے آنے علم میں ہے کہ عید نماز پڑھے لا بنے تو کھمبے متے پوچھے بنے مسجد نبوی جی گلیے میں مسجد نبوی میں حضور حسن حسین کے پتی کندھے متے فرائی ہبڑوں وقت فرائی ابو بکر صدیق نکلے آئے لیٹو حسن حسین حضور جی خندے کمے مبارک متے بٹھائیں اکڑے متے حسن اکڑے متے حسین ابو بکر صدیق مور میں جانی وٹانا ہرے ہرے دھندلو آواز جیدو جیدہ بنیتا کہ سواری کیڑی خوبصورت ہے حضور سواری بنے آئے سواری کیڑی سوئنی آئے سچی آئے خوبصورت آئے یہ ابو بکر صدیق جب بول نکلے آئے آن مجھو آقا جیدہ کہ ابو بکر صدیق آئی سواری جب کھان کرے ہوتا کہ سواری کیڑی سوہنی آئے سچی آئے خوبصورت آئے اے ابو بکر صدیقی نتانے رہو کہ مجھے سوار پڑھ کے طرح خوبصورت بٹھائی اللہ اکبر یا رسول اللہ سوار پڑھ کے طرح خوبصورت ہے الحمدللہ صحابی
محبت نے عشق کری تا ایکڑو وقت آن جو آقا پنجے حضرے میں بیٹھا چادر کی ٹائم جلے رہے یعنی سی کوندو بخار کی حالت ہے یہ حضور ٹائم جلے بیٹھا صحابی سگورا جی نے پوچھا کری اللہ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آنکہ سی پہ تو بلا بخار اچھی بھی ہوئے آئین بیٹھا ہے اور چادر کے ٹائم جلے آن جو آقا چادر کھولے ہو تو حسن نے حسین حضور کے سینے سے چپکے لائے آن جو آقا جیتا کہ اے صحابیوں آنکہ خبر ہوئی کبھی کہ حسن نے حسین سے ہم کتنی محبت کریں آن یعنی آن اے لوگ بارش میں حسن نے حسین کی محبت میں آیا ہے انہیں ڈوٹی اجوٹا انہی مطلع جان جھندڑوں گوری ہوتا الحمدللہ انہیں انہی کی محبت ان محشر جو نہیں کم مجید عاشق کہتا کہ میں تو کیا میرا سایہ بھی جہنم میں نہ جائے گا کیونکہ حسن حسین کے نانا سے دیکھا نہ جائے گا سبحان اللہ سبحان اللہ عاشق کے تو کہ حسین نے حسین سے اتنی محبت کریا تو آؤں تو کرو مجھو سائے والے پچھائیو جہنم میں نوے تو امام حسن نے حسین نے نانا محمد رسول اللہ کے گوارا کٹاؤں تو حسن جو ماں حضور جی عشق میں محبت میں آیا الحمدللہ اچھا ابو بکر صدیق کی زندگی نے ریتا تو ماشاءاللہ نور اللہ تو ادھر اتحان ہے مجھے آقا جیتا کہ مجھے صحابی ہے کہ مسل تاریں گے حضور جیتا کہ دیں بلے زمین دیتا سادہ سیدھا کپڑا پہنیے دا سادی سیدھی مانی نے روٹی گھیتا پر انہی جا اخلاق انہی جو کردار حسن سلوک انہی جا اخلاق جی ذریعے مجھا صحابی این تارے برابر تارے کے نیڑوں ہوئے تو نیڑی اونچی کہنی کبھی تارے کی مثل حضور بتائیں اچھا ابو بکر صدیق جی چند زندگی جا معروضات عثمان غنی جا سنو عمر فاروق جا حضرت علی مولا کائنات جا ابو بکر صدیق کی آج علم میں آئے ایک بزرگ آئے نابین آئے ان جے کملا میں حضرت عمر کی جو کہ اجام کدا کڑو نیکی جو کم کریاں ویات ان بزرگ جے کریں صاف صفائی مڑی دے مانی خاطر برابر بیٹھو عمر ونی نے چیوں اے بزرگ آئیں کے سنوتا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عمر بن خطاب نے کہ ہاں سوئی ہوئی کہ آؤں آئی ہوئی آن جو روز کم کرے جو سے روجے دے ضرور نہ کم جی کہ کہو جی کوئی جوان جی تو روز مجھو کم کرے ہوئی کہ وہ جوان کم کرے ہوئی نے عام کریاں کرو تو بزرگ چے تو واند ہو آئے کہ واند ہو کرو عمر جیندہ کہ واند ہوئی آئے وہ کی 7-8 بارے تھے آجی تو ان کے نام پچھا تو نام نہ تو جائے آئیں آجی نہیں کیوں کہ آؤں پر رہی ہیں حضرت عمر کی شان تا افضل آئے مقام تا عمر جو پر افضل آئے ہاں پر ابو بکر صدیق کی وری کی خوبی الگ آئے عمر جی الگ آئے عثمان غنی جو کی انداز الگ آئے حضرت علی جو کی مزاج الگ آئے ایجے تک باندھو آئے وہ نام آئے چیز حضرت عمر جی دا نیریا ابو بکر صدیق اچھتا بیٹ حضرت کی موت اچھتا سے چپلوں کو ہی رکھی ہرے ہرے آیا عمر تک نیریا بکری پوتوں چائے پی رہے ہوں اٹو پوتوں مانی کھا رہے ہوں من کم کرے نبیا بری چپل ہی رکھی بری حضرت عمر چیتا کہ ابو بکر صدیق چپل کلا لکائی ہیں صاحب سے خبر نہ تھی بھلے آجے مانی بیٹھ چپل لے حضرت عمر بنی ابو بکر صدیق اسلامی ہوگی موت پر عرض کریے تاکہ صدیق اکبر مجھے باپ کین تا نیکی افسانہ رکھو کین تا نیکی جو کم ابو بکر صدیق کہتا کہ عمر آؤں گھنے گا ہرکڑو مارو نیکو کار پڑھ کے گھنے گا سمجھے تو بٹائی کہتا تو سمو آؤں گندنی سمام میں ایب لکھ سمام مجھے حال کی تو کہ پوری ہے پرکھ کارڑ رب الگ مانک متھا
मथा पटी तू समूह आम गदरी समाम में समीजी मान्या जो मोन्ना रशीद ही राजस्थान गए अने ई बेते के समझे ता आई समझो या न समझो आंजे अदरा अदरा ले वेली पर मुजी आदत है आप यहां बेते को ई क्या इनी जी मुल्क में राजस्थान में समा बने मांजे ते ओछा समा ही बनी गया एती कोई समूह वठो में ती माठो में लगाए तो असा जो ना समूह ये जे के असा जो ना किने दा ने धुणे जे जो ना नदा करे के नारे जे जो धुड़ी जे जो ना लगे ने समी जो ना के समूह जात जो समी जी माने खूबसूरत पाक पवित्र सोहणो सुठो बेटा जी ना तू समूह आम गद ये या रसूल अल्लाह समा खूबसूरत पाक पवित्र मुंह त गंदो या रसूल अल्लाह मुझे हाल जी आके पूरी है परख कारण रब अलग मानक मथा पटिए हुजूर आम जाहिर में ता खास हो या पर अंदरूनी केड़ो या से मदीने जा मीर आके बने खबर अरे नहीं सिद्धूनी मुझे गुनाह डटे छड़ी जा हाल उपटा आमीन ऐ सिद्धूनी गुनाह उपटा जी गया त आऊं शर्मंदो थी वेंदो से या रसूल डटे छड़ी जा गुनाह त हम बेटाई गोट रहमतुल्लाह अलैहि केंदा को मारू नीची लकाईंदा को नीचियूं कंदा हुन लकाई के आऊं गुनहगार या अबू बकर सिद्दीक चेंदा अबू बकर सिद्दीक की ता मुके ई समझण में न तो अचे ही चपलू जो आई लकाए नहीं चुपा चुपाया थी दिखया पर आई मिस्टी ने नबी में जो चपलू पहरे जो हम के बारा उतारे पर आई तो पहले थी बगल में अबू बकर सिद्दीक कहता कि उमर चपलू पहरल हुए फजर थी मोहर जो टाइम हुए सन्नाटो इनमें थप थप आवाज पगे चपले पेड़ी में गुटका दी आवाज अची मारू थी पे उमर आऊं चपल की एडी नंदर खराब न थी ने आऊं बगल में जी न जाऊं हजरत उमर जी ता कि भई मारू थी में वांदो करो ओ थी पे दाने सवार जो टाइम है ओ थी जो टाइम है ओ थी पे मुके दसीगने अबू बकर सिद्दीक ने उमर मारू मुके दसीगने अरे दसीगने तो वांदो करो आई नेक कमला बनोता खासी कमला बनोता इसे से बड़ी के खबर पे दसीगने तो करो वांदो अबू बकर सिद्दीक के दाई वांदो है कोई दुआ अबू बकर सिद्दीक के दाई उमर ई मुजो नीक कार्य नीक कम मदद जो कम ए उमर जार थई वने जार थी तो करो थियो अबू बकर सिद्दीक के दाई उमर उ सिद्दीक अकबर की नीकी ने खबे जो जार थी हाय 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 उ सिद्दीक अकबर के नेकी न खबे जो को जार थी वने नेकी कर समंदर में ढाल अने नेकी कर फेसबुक पे डाल एटा ने चलिए दा के मुआ चपड़ दिए से बताई के केला दिए से बताई के ओ सी बोंदो में चादर ते में वरी तो फोटा खासा कटी जा फोटो बराबर ना जे बी उ सी सेंटा नंबर तो आंदे एहसान से मरी सी इनके न मारी दो एहसान मारे छड़ीदा अल्लाह चाल रहम करे वो इज्जत दा अल्लाह दे दो जिल्लत उनकी हक में वो तो इज्जो मंतशा वो तो जिल्लो मंतसा जलील करे वारो हुआ है इज्जत दे वारो हुआ है हां अच्छा आई यूट्यूब फेसबुक व्हाट्सएप ते ने होता कि कर्नाटक दी जा केरला एकड़ो जवान निकलियो है जो ना साहिब है तो सिया ई निकलियो हाणे ई जड़े इरादो कियो कि मुके पगे हज ते वेणो सुभान अल्लाह इरादो कियो इन जो जज हाणे ई त न धारे उन्हनि कि भई माण्हू फुल विझंदा हार विझंदा अने मुंहिंजा इस्तक़बाल थींदा सम्मान थींदा आहिनि आऊं हो तो अहिड़ो त वीचार कयो ई अहिड़ो ख़्यालु कयो न कि अची ईंदो तॾहिं मुंहिंजो इस्तक़बाल थींदो पाछो आऊं भारत में वरी अची वियो साईं मुंहिंजे देश जी गुज़ारा केरला में जा एॾा बड़ा अची एॾा मुंहिंजो सम्मान थींदो ई त न ख़्यालु कयो न कि भई आऊं दुनिया खे वधाए लाइ ॾेखारे लॻना थो अच्छा हाणे पगे वेणो औली अल्लाह जी मज़ार ते हाज़ी बि तेज जाई पगे विया तव्हांखे सवाब मिलंदो इनजो जवाबदार आऊं स्टेज मथे वेठो आहियां मुंहिंजी जवाबदारी आहे आई हाजी पीर जी उर्स मथे पगे विया
केॾा गाॾी में वञो केॾा पगे वञो तव्हांखे सवाब मिली पर ला शरत आहे कि वाट में नमाज न वेही खपे पर इल्मी औरत खे वेहणो मना औलिया अल्लाह जे मज़ार ते पगे औरत खे मना तो को सोंडी पे कि भई हाणे वांदो न आहे तो जवाबदारी पाणे खणी हाणे एतिरा वरी त लॉकडाउन हो हाणे अचे ॻाल्हि औरतें की इल्ला त कड़वा शब्द है न तो कुछ मुझे बोलना साहब के हालात फतवे रिसिया में करो ॾिनो वयो हां तो मर्द की वेणु सुन्नत जुसाबी नून अने मूसा कलीमुल्लाह जी सुन्नत हजरत खिज़र की मुलाकात ला पैदल विया हुआ त पगे वेणु घणे माण्हुनि जो पण विरोध करी था कि जवान खुला पगे निकली वए सुनो इमाम हसन पंजी हज पगे क्यों इमाम हसन पंजी हज पैदल क्यों मदीने थी मक्के बावजूद इमाम हसन वटे घोड़ा तंदुरुस्त हुआ सवारी हुयूं उठ हुआ छता हाणे सुनो मस्जिद में वेणु केॾा आहिनि हम गाड़ी से वञो ने केॾा पगे वञो इन जो सवाब है पैदल वेणु मस्जिद में पर सवाब ते ई जेको जवान निकरियो केरला नी पगे हज ला करे કેટલા 8000 किलोमीटर है 8000 किलोमीटर जो फासलो ये निकलियो तो दुनिया इनके पगे में फूल बिछाए हार में फुले जहां गली जी जा इस्तकबाल पूरी दुनिया आज एकड़ो ना की जवान मक्की ना पगे निकलियो है अल्लाह तबारक व तआला जे के ऐस सोई के सिया छिको पड़न जो ना होए अल्लाह जे के जवान मुकबराई के हां मुझी मोहब्बत तो जी साथ है जले अल्लाह से मोहब्बत करे तो अल्लाह की इज्जत शान मान आन अदा की अल्लाह जे कि तू मुझी राह में निकली आए अरे तू मुझो मेहमान वाह वाह नारे तकबीर अल्लाहु अकबर अल्लाह जे तो कि तू मुझो मेहमान है अने जी को अल्लाह जो मेहमान बने अल्लाह के घर में आए ने हम मस्जिद में बनो दाना हुजूर शाह फरमाइए था कि अस्सलातु मेराजुल मोमिनीन मोमिन की नमाज की है मेरा अने मेराज की माने आए उरूज ऊंचाई बुलंद नमाज से मोमिन की इज्जत मिलेगी नमाज है एड़ी चीज है सुनो कि मस्जिद में कोई नबी सभी मारो नमाज चालू की वे 8 पन्नों की दिया हणे मिली नमाज पढ़ी पा नमाज पढ़ी ने असर जा ज़हर या कोई पर नमाज पढ़ी बारा न करो तो आंधी सोसाइटी में हूंदो न हूंदो एक असां जो मां भेणो केड़ा मस्जिद थी बारा में कोई बा बेटा नमाज पढ़ी ने जेड़ो निकरी मां भेणो जे कि बा जरा बच्ची की भीणा तो विझी दे वीचारो बीमार बुखार थी पर वजे बई तकलीफ है इनके भीणो जरा विझी दे अरे मरो अचे तो बुखार अचे तो भाई भीड़ेला डॉक्टर नहीं अरे दवा तो के नहीं पर डॉक्टर जो कि जरा दवा पर कराई हाणे वो नमाज पढ़ी ने जो निकरी वे नमाज वाला हाणे चुपो होए से नमाज पढ़ी जो को ई को कुंभार होए झोड़ी जो होए नारी जो होए समी जो होए चावड़ो होए जवान हो जेके निकरे खाली ई निकरे हाणे भाई माण्हू जेकी कोई मां ने भेणो बि वई या कोई बा जरा खीणो विझी गयो हाणे पहले त हू घबराती जरा हाणे नवी सवी नमाज चालू कई आहे ती क्या के कीअं नंदो ने हाणे ई भेण के थी बा भीणा विझी दे हाणे विझणा की हाणे अचे कीअं नंदो मजानी के घबराहट शुरू थई हाणे विचार करे तो हाणे विचारे करे तो फूंके विझे तो खीणो विझे तो पर जराक बन के हाणे कुछ समझे तो इजे लोग रोगाई कासम खान रशीद गौर ना भीड़ा न था वने पाए रोगाई कासम खान याने पाए भीड़ा बची सको त करे आगे वठी घरे बिली ने घरवारी के जे के अरे चले हाने दस्ता मांगी इज्जत है वे भीड़ो बची ने हाने पांच छोकरे के बरोबर वजे बोला ने वटे न वे मां बेटा हाने इज्जत की मिले नमाज ई ननेरे भाई के तू सैयद है के मौलाना आई ई ने रे कि तू अल्लाह जी घर मस्जिद में जा नमाज पढ़ी के निकली बस ई ने रे नती ने रे कि तू की नहीं अस्सलातु मेराजुल मोमिनीन नमाज एड़ी चीज है
جی گھریں عوام نوار بنو عزت گھٹ روز بنو تو روز پیا چی پر اللہ جو گھر ایڑو ہے جیاں بنو تھی عزتوں بھی السلام اللہ جی گھر جو سفر کی جوان تو ملے وہ عزتوں اج دنیا جو استقبال کرے تھی اج سیکورٹی کے ساتھ چل جا رہا اللہ جی تو گھبرائی موت موجو مہمان نہیں ہنے انتخابی اللہ جی گھر کی طواف لانے کو طواف ہنے امام حسین جلہل جی 4 تاریخ اللہ جی گھر کے پٹھ ڈئی ہنے اللہ جی جات سامنے نکلے یہ اللہ جی گھر لا بنے طواف لا کرے ان کی عزت ہے نہیں ملے امام حسین اللہ جی گھر کے چھڑے طواف نہ کیوں حج نہ کیوں امام حسین اللہ جی گھر کی چھڑے اللہ جی گھر کے پٹھ ڈنو صاحبن سگورا چیندہ کہ امام حسین حجو ایام آئے حجو مہینو آئے اے حسین اللہ جی گھر کے پٹھ نہیں نے کتنی بنوتا امام حسین چیندہ کہ مجھو وجدان نے ایمان آئے کہ اللہ جو گھر ہے اللہ جی جاد نہ آئے ہم اللہ جی جاد کے پٹھ اللہ جی گھر کے پٹھ نہیں نے اللہ جی جاد کے سامنے آئے جدید ظلم کی توڑی لانا اچھا جدید ظلم کی توڑے امام حسین پنجی نانا محمد رسول اللہ جی دین کی روشن کے اچھا سنو ہرے صحابی جی آئیں زندگی نہیں جی لینا صحابن سگورے ہر کو صحابی الحمدللہ اڑا نیک کم کی حضرت عثمان بن اسلام جا اتیا خلیفہ عثمان بن حضرت عمر امیر المومنین اسلام جا بیا خلیفہ حضرت عمر جی 2 وری خلافت لے 2 عمر جا اخلاق انہی جو کردار حسن سلوک مبشرین کہتا کہ حضرت عمر جی انا 2 وری وقت لاگو کرے 2 وری علی انا 2 وری ضروری بھی عمر جو عدل و انصاف حضرت عمر امیر المومنین امام حسین سے کتنی عزت کریے دائی حضرت امام حسین حضرت عمر امیر المومنین نے کی ملاقات نہ آیا 12 جا اچے دیکھوں امیر معاویہ ابائے 12 ابائے امام حسین دیکھوں امیر معاویہ ویٹنگ میں لین میں عمر تھکیلا آئی مناسب آؤں نہ سمجھا کوئی مل دو سکیں کسی میں حضرت امام حسین پاچھا ورے ایک کسی میں حضرت عمر کے پوچھیں کہ امام حسین آیا ہوا پر پاچھا لیا پاچھا کو کم ہو آسے ملی لا لیا مبشرین کہتا کہ عمر تھکان دی حالت سے پر جو امام یا ڈھوک اتارے نہیں رکھی پھر جب بال مبارک ہی ان کی حدیں سے نکلی پسینے دھور پائے چپل اتارے یہ بیٹھا تھکان لگی ہے سوئیو امام حسین آیا ہوا پاچھا ہویا حضرت عمر باہر نکلی آیا پنجی خان کہا جب بیٹھک تھی باہر نکلے دا امیر معاویہ ہوئی عمر چیندہ کہ امام حسین آیا ہوا کن گھلی میں گیا کہتا فلا گھلی میں حضرت عمر امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی کرے امام حسین جی آگر بھئی سہری پجاچی موت بانا عرض کریے دا کہ اے ابن رسول اے امام حسین آیا ہوا موٹے تھے ہاں آیا ہوا تو کو پاچھا کو ڈالا آنکہ اچھی جی کوئی ضرورت نہ ہوئی اے حسین اے نبی جنبہ صاحب ابن رسول آئیں مکی کو اٹھائی آنکہ اچھی جی کوئی ضرورت آؤں آئے حسین وہ آیا ہوا تو پاچھا کو ڈالیا جیندہ کہ اے حضرت عمر آؤں نیٹو بیا صحابی ہوگا امیر معاویہ ہوگا آؤں مناسب نے سمجھو ہنے امیر معاویہ جنی شخصیت یہ وہ بھی آئے آؤں مناسب نے سمجھو سے کہ آئیں مجھ سے ملو جاؤں آن سے ملا امام حسین کہتا نے حضرت عمر امیر المومن کہتا کہ امام حسین نیلو دا کھرائی کہتے امیر معاویہ نے کہتے ابن رسول کدا امیر معاویہ انہیں کدا امام حسین آئیں موت بانا عرض کریے داد جوڑے کہ امام حسین کڑی ایڑو مکجا آنکھیں کدا ملنو ہوئے تو مجھے خالی نیاپو علائی جا ہر ایک صحابی امام حسین سے دل و جان سے محبت کیے الحمدللہ یہ حضرت عمر جو تو حضرت عمر امیر المومنین
پن جو غلام اسلم انہی کے ہر ہمیشہ ساتھ ہوں اسلم ان کی چیزا کہ ماں کے سام ہلو وہ تیار تھے حضرت عمر کی رسو کھڑی اٹھ جو ہم ایک رکھی نہیں ڈالو چند صحابی اچھے نے چیزا کہ حضرت عمر سام یہ متھے میں جو ٹوپی ہے نا جی ان میں بچا رکھڑی نہیں جبے میں بچا رکھڑی سکڑی ستر جی بے سیٹ جی بے چمڑی جی انے اے عمر امیر المومنین ہے بڑا بادشاہ سے ملاقات کرنے آئے ان سے ملتا ارے جیبو بھی بنی ٹھبی تھا بلو بادشاہ ہے امیر المومنین ہے ارے ایڑے حال میں وہ ٹپڑا ہی نبڑو کھائے ہیں تندورست کھڑو مضبوط کھڑو جیبو ایمنو دا حضرت عمر چینتا کہ ان لباس میں ویندو تو حضور جو غلام عمر خاصا کپڑا پہنے میں ویندو تو آمو جو غلام یا حضور جو ان اکڑے جی نسوئیوں حلیا لے چینتا کہ اسلم نے ایکڑو گاو تم اٹھ متھی ایکڑو گاو آم یا یہ عمر جو عدد اسلم چین جیبو بابا ہوں تران جو غلام یا یہ ایکڑو گاو آئی نام نا غلام نہیں تا ہمیشہ ہی فطرت رہی ہے یہ جو خون میں رہی ہے کہ بادشاہ کی خدمت کریں عمر جیندہ یہ نہ پہلے جدتا کہ عمر جرا کہ نیرے ہوں تو بتڑی ہوئی خبر ہوئی امیر المومنین عمر جو عدل انصاف میں جرا کچا نہیں تو بھئی این کندے کندے گاؤ بند شام آئے ملک شام ان جی گیٹ میں پرویز جا انٹری عمر کی گیٹ برابر اسلم جو بار ہو جائے حضرت عمر اٹھ مدر ٹھینک نہیں کرے کہتا اسلم اچھی میں نوٹ مت بھی ہنے تو جی بات اے جو جیبو اسام اچھی میں اوپر ہنے تا وہ آگر بادشاہ انجا وزیر عزرا یہ عالم دین تورت جا عالم موڑا یہ منے بٹھائی یہ جیبو آنے مجھے نیری داد کرو سمجھتا اے عمر بھلے مجھو وارو آنکھیں مجھو وارو دیا تو آئیں بھئی روٹ مت عمر جیتا اے اسلم عدل میں اور جرا کا چھوڑیاں بھری نیروں کا سمجھ ہوتا یہ عمر نے رکھتے عمر اٹھ جی رسی جلے یعنی اسلم غلام مدے بیٹھا یہ غلام یہ مصطفیٰ جی غلامی جی شان جے کہ پوری دنیا آج عمر جی نام کی سنڑی پوری دنیا آج پر کئی پارلیمنٹ کورٹ جی مجارہ بندارن حضرت عمر جا لے قانون عمر جا نیم عمر جا عمر جو ایڑو عدل ہو حضرت عمر ہاں رسی اٹھ جی کھڑی نے اسلم مدے بھی عمر پٹ میں اگری جبے میں روپی میں یہ حلیا نے سام جا مارو بڑے ایسارا کریے تھا اسلم بھی آئے عمر اٹھ مدے بیٹھا اے عمر ہویا حضرت عمر ہویا بادشاہ جے اے عمر ہویا عالم جو کو بیٹھا نہیں عورت جا انجیل جا جھمبور جا ان جیندہ بادشاہ تو جی غلط فہمی ہے عمر اٹھ دینا ہے مجھے بھئی ہمیشہ ادار پنڈ متھی بولے نا کہ غلامی کے ہمیشہ نپوڑے ہوں نپوڑا دینا حضرت عمر جو عدل کی خیال نہ ہو کہ آنکھیں کرو خبر پہ عمر اٹھ متھی ہے بادشاہ اٹھ متھی بھی غلام رسی کھڑی نے آلے وجہ وہ جیندہ کہ تم چکو سجا نہیں اساں کے منجور ہے عمر اٹھ دینا ہے جا قریب گیا پوچھا کیوں اسلم جے تو بابا آم تھے جو غلام یا عمر تہی ترے سام ای ملک سجو عمر جی قدمے میں پپیو آنے پڑھو اشہد اللہ الہ الا اللہ عمر جی عدل کی نسی خالی کرے عدل اور انصاف کی نسی کرے ہاں ترے عالمین کی خورائے تو بادشاہ جے تو آنکھیں خبر کی بھئی کہ اسی توریت میں نٹھو ہو کہ سام جی بجارا حضور جو غلام عاشق عمر عجیدو عدل جی حالت میں اسیر کی عدل جی یہ دورت میں اسیر ڈٹھو ہے او جھکی پر عالم یہ اشہد اللہ الہ الا اللہ محمد رسول اللہ یہ کلمہ پڑھی حضرت عمر جو روب نے دب دب کہو تیرے حضور جی غلامی میں آیا تلے نا کہ جب تک نبی کے کوئی پوچھتا نہ تھا تم نے خرید کر انمول کر دیا ان حضور جا غلام پر جڑے حضرت عمر کے غسل میں آئے حضرت علی عثمان غنی حضرت عمر کے غاسل میں اٹھیں دے نیروں جامع بندر
हिकिड़े मज़दूर खे जामा की बता दे ई जामा चांदा पई आया भेड़िए था कि हज़रत उमर की जामा खबर पई कि सॼो मदीनो सुम्ही रहे हज़रत उमर अमीरुल मोमिन गश्त लगाने मदीने जी गलीअ जा कोई गरीब जदी मिस्किन भुखियो त ना सुम्हियो ई ऐं अमीरुल मोमिनीन हुजूर जा गुलाम की शान ई आहे हाँ ई हुजूर जा आशिक वफादार केड़ा गुलाम आहिनि गश्त लगाइए था मदीने जा कदीम ज़माने में जवदी जो को काफ़िलो निकिरियो हिकिड़ी तंबू जी वॼा हिकिड़ी औरत जी रुनी जी आवाज़ हज़रत उमर गश्त लगाईंदे उन तंबू वटि पुॻा तो उनजो शौर जवदी ॿाहिरां वेठो आहे उमर पुछंदा कि तंबू में जानी आवाज़ अचे थी बाई जी रुनी जी कुरोकार इनकी को खणे हिकिड़ो ॿ दीनार लाइ ॾींहं जो कमु न मिलियो हूंदो राति जो वीचारो नाइट में निकिरी वियो रात पाए जेके इन में किथे निकिरी विया आहिनि इनखे ॿ 4 रुपया कमु मिली त खपंदा हूंदा 2 4 दिरहम तो जल्दी चई कि भई इन तंबू में औरत मुंहिंजी घरवारी आहे जेको उनखे आवाज़ थींदो तो खे बराबरि उमर चवंदा कि भई जीवो की कहिड़ो मदद होए त मदद रूप आऊं थियां की कमु करे अहिड़े मुंहिंजी लाइक़ु जल्दी चए असीं सफ़र में निकिरिया मुंहिंजी घरवारी आहे हामिल आहे 2 पेट से इनके अचे वारो बच्चो इनकी तकलीफ़ थी थी इनकी तोड़ी पूरो थींदो इनकी तकलीफ़ तोड़ी की उमर चवंदा जीवो आंदो बच्चो जेकी थी तो उमर विया करे पंहिंजी बीबी साहिबा खे चवंदा पहिरियों घुरो एडाणे जेकी पण कंडील तेल जेकी पण खपे कपड़ा खणी न उमर निकिरिया जो तू रजा ॾिए थी मुंहिंजी औरत ऐं मुंहिंजी घरवारी वञी सघे था इन तो जी तंबू में तो जी घरवारी वटि तू रजा ॾे इन उमर वेठा इन जी बीबी साहिबा विया तंबू में तो जल्दी चए थो कि ॾेर भाउ हैबर इन मदीने जो एतराफ़ जो अमीरुल मोमिनीन हज़रत उमर रही उमर चवंदा हाँ आईंसे इनखे ख़बर न आहे हज़रत उमर हाँ आईंसे जे नेर तूं ने आऊं उमर जी रैयत में उमर जी परज़ा आयूं कहिड़ा पुछी नेर आऊं हैरान तूं रूपे ला सभु कढे थो हैबर उमर जा कनी जूं पगदा वई गुलाम वासरा वेंदा हूंदा न बुनी जी ख़बर न उथी जी कोई इनखे कोई ख़बर न पिन उमर ता हाणे पंहिंजे बादशाह खे भलियो ॾे हा जे अहिड़ो हूंदो भला के ने उमर जी जगह मथे मूंखे ई लॻी हो जल्दी चए थो उमर जी जगह मथे तो जहिड़ो माण्हू ओ जे दुआ कर उमर जी जगह मिले दुआ कर हा तो जहिड़ो माण्हू नेक ईमानदार राति जो ई सॾु कढे वेठो अहिड़ो माण्हू खपे उमर न खपे जेको ही सुधो होए मेले में कॾहिं जूं पग दाबी जो अहिड़ो न खपे तो जहिड़ो खपे कि दुआ कर उमर जहिड़ो आऊं बना हा हा ई दुआ कईंदो जल्दी चए थो दुआ कईंदो हैवर त तूं गुरू में सॾु कढे बस उमर वेठा सुणे एतिरी बार जी मुंहिंजा तंबू मजानी आवाज़ आई उमर जी बीबी साहिबा ई चेता तंबू मजानी के हज़रत उमर आजे साथी के मुबारक ॾियो बच्ची जो जन्म थियो ऐ हज़रत उमर आजे साथी के घेड़ो सोए ऐ हज़रत उमर अमीरुल मोमिनीन तेड़ो ही धोबियो उमर जलियो धोबे बुलाओ जे मूंखे माफ़ कजे उमर मुझे तो दुआ कर उमर जी शान बुलंद आला थी जे तो हाणे केड़ी शान खपे तने एकड़ो जल्दी न जेतरा एडानी निकलिया वा जल्दी जो काफिलो उमर जी कदमे में चढ़े आने पड़े शाद अल्लाह इला इल्लल्लाह मुहम्मद सुभान अल्लाह ई उमर हुजूर जा गुलाम जब तक न बिके थे कोई पूछता न था तुमने खरीद कर अनमोल कर दिया जो हुजूर जी करीब आया मोहम्मद रसूल अल्लाह वल्लज़ीन माहू हुजूर जी इर्द गिर्द परवाने वांगी फिरिया इनी जो मकाम एडा पर बुलंद तो भाला अने आयशा जो डी पर इनी जो मकाम बुलंद तो भाला तो इंशाअल्लाह नज़ीम हजरत उस्मान अने अली जी जिंदगी जा मारूज़ात इमाम हसन जी जिंदगी जा मारूज़ात आंदे सामने काल की तकरीर में इंशाअल्लाह नज़ीम समाप्त फरमाइनी अल्लाह की बारगाह में दुआ है बारी ताला